سانگهڙ مان جان محمد ابڙو جي رپورٽ مطابق ايم پي اي خليفي وريام فقير ورياماڻي پاڪستان ۾ شهيدن جي ڏينهن تي پنهنجو پيغام جاري ڪندي چيو آهي ته شهيد جو موت قوم جي حيات آهي، هر محب وطن پاڪستاني پنهنجو فرض سمجهي ٿو ته پنهنجي ڌرتي جي محبت ۾ شهيد ٿيندڙن سان محبت ڪري. اسان سمجهون ٿا ته پاڪستاني قوم شهيدن جي قربانين کي ڪڏهن به نه وساريو آهي ۽ نه وساريندي. حالتون ڪهڙيون به هجن، وطن جي محافظن سان پيار ڪرڻ پاڪستان سان پيار ڪرڻ برابر آهي. جيڪي قومون پنهنجي شهيدن کي وساري ڇڏين ٿيون، تن جو تاريخ ۾ ڪو به نالو ڪونهي. اسان سڀني شهيدن جي رت جا قرضي آهيون. اچو ته گڏجي اسان پاڪستان جي ترقي ۽ خوشحالي لاء نفرتن جي سمورن ديوارن کي ڊاهي پٽ ڪيون ۽ وطن عزيز جي سمورن شهيدن جي قربانين کي نه صرف ياد رکيون پر انهن جي حرمت ۽ وقار کي ڪڏهن به ڪو نقصان نه پهچايو ويندو. پير پاڳارو جي سربراهي ۾ ملڪ جي سلامتي لاء پنهنجي جان جو نذرانو ڏيندي نه گهٻرائينداسين.